ቃሬ ነበር መስካለ ቀን ጠብጠብ ክብል ሒዘዮ ኣብህወትና ደቂ ሰባት ካብቲ ዘጋጠም ሕማቕ ነገራት እቲ ዝኸፍአ ተባሂሉ ብብዙሓት ሰባት ኣብ ቅድሚ ዝስራዕ ነገር ካብ ዘለካ ፍቕራዊ ዝምድና ወፃኢ ቀንጠብጠብ ምባል ከም ዝኾነ እዩ ዝዝረብ ቀንጠብጠብ መብዛሕትኡ ሰብ ንደቂ ተባዕትዮ ጥራይ ዝምልከት ገይሮም ዝወስድዎ ክህልው ይኽእሉ እዮም እንተኾነ ግን ደቂ ኣንስትዮ እውን ብዝተፈላለየ ምኽንያት ካብ ዘለወን ዝምድና ወፃኢ ቀንጠብጠብ ካብ ምባል ድሕር ክብላ ኣይረአያን እየን ካብ ዕርክነት ወይ ካብ ሓዳር ወፃኢ ካልእ ሰብ ምጥማት ሓድሽ ነገር እኳ ተዘይኮነ ብዙሓት መፃምድ ግን ካልኣዮም ኣዒንቱ ሃሙን ቆልቡን ኮታስ ኩለንትንኡ ኣብ ካልእ እንዳሃለወ ዝገብርዎ ክጠፍኦም ስለ ዝረኣዩ ብተደጋጋሚ መዛረብ ርእስቲ ዝኸውን ኣብ ከምዚ ኣጋጣሚታት ከመማራፂ ብዙሕ ነገር ክግበር ዝከኣል እኳ እንተኾነ ገለ መፃምድቲ ግን እቲ ኪዳን እንዳፈረሰ ነገራት ከስተኻኽሉ ካብ ውሽጦም ክፅዕሩ ኣይረኣዩን እዮም ውሕዳት ድማ ካብ እንታይ ገደሰኒ ዝብላ ተሓሳስባ ብምብጋስ ዝኾነ ፃዕሪ ከይገበሩ ዘለዎም ርክብ ክብትኑን ነፍሶም ከድሕኑን እዮም ዝፍትኑ መፃምድትኻ ካብ ዕርክነት ወይ ካብ ሓዳር ወፃኢ ካልእ ሰብ ሃሰስ ክብል ምስዝጅምር ብክልተ መንገዲ ክትፈልጡ ይከኣል እዩ እቲ ሓደ ብሰባት ተነጊርካ ወይ ብወረ ክመፀካን ከሎ እቲ ካልኣይ ድማ ኣብቲ ሰብ ለውጥታት ተዓዚብካ ብገዛ ርእስኻ ክትበፅሖ ከለካ እዩ እቲ በዓልኻ ትበፅሖ ብዙሕ ዘዛረብካ እተዘይኮነ ነቲ ብሰብ ዝመፀካ ግን ዝድለ ምፅራይ ክትገብረሉ ምኽኣል ብውሑድ ሚእታዊት ካብ ምውፃዕ ከድሕነካ ከም ዝኽእል ይነገር ኣብዚ ኣርእስቲ እታ ቀንዲ ኣካታዓይ ትኸውን ነጥቢ ከምቲ ኣባኻ ዝፍፀም በደል ብካልኦት ክትሰምዖን ኩነታትካ ክትፍትሽን ዝሕግዘካ ኣብ ልዕሊ ካልእ ክፍፀም እንዳረእኻ ስቕ ምባል ግቡእ ድዩ ዝብል እዩ ዝበዝሐ ሰብ እቲ ኣብ ነብሱ ክወርድ ዘይደልዩ ኣብ ካልእ ክወርድ እንዳርኣየ ስቕ ምባል ዝመርፅ ኮይኑ ውሕዳት ሓላፍነትይን ግን ኣብ መንጎ ክፈልጥ ምግባሩ ነዊሕ ተቐርቂሮም ክሓስቡን ይኸውን ዝበልዎ ውሳኔ ክገብሩን እዮም ዝረኣዩ እዛ ንሎሚ ከም መደብ ሒዝናያ ቀሪብና ዘለና ትሕዝቶ ሕማቕ እንዳረእኻ ንዝህሉ ነግፈረ ክትደስስ እያ ሕማቕ ናይ ሰባት ኣባና ክፍፀም ንደልዶ ኣይንደልን ኣብ ዝብል ክትዕ ክትፈጠር ትኽእል ኮይና ናባኹም ከነብላ ወሲና ኣለና ሰናይ ምክትታል ብተወሳኺ ናይ ወትሩ ተኸታተልቲ ናይዛ ቻነል ንምዃን ሳብስክራይብ ክትገብሩ ብትሕትና ንዕድመኩም ምስ በዓል ቤተይ ካብ ነዊሕ ኣዕሩኽ ስለ ዝነበርና ሓዳርና ገልጠምጠም ክህልወዩ ኢለ ሓሲበ ኣይፈለጥን እየ ንሱ ፅቡቅ ስራሕ ስለ ዝነበሮ ኣነ ደገ ወፅኤ ክሰርሕን ክሕግዞ ናብራና ኣየገድደናን እዩ ነይሩ ኮይኑ ግን ናይ ገዛ ሰበይቲ ምስኮን ኩሉ ኣብ ደገ ዝገብሮ ነገራት ዘይፈልጥን ዘይግምትን ገይሩ ክወስደ እዩ ጀሚሩ ዋላ እኳ ካብ ግዜ ዕርክነትና ጀሚሩ ቀልባዕባዕ ዝብል ኣይ እምበር ደቂ ኣንስትዮ ግን ብጣዕሚ ከም ዝፈቱ ኣነ እውን ከይተረፍኩ ይምስክረሉ እየ ኣብ ሂወትና ብዙሕ ግዜ ንበኣሰን ንዕርቕ እንኳ እንትኾና ደገ ደገ ካብ ዝጅምር ግና ኣብ ሓደ ገዛን ከለና ሓዳርና ክሳብ ምብታን ክበፅሐን ደቅና ኣብ መት ዝገብረሎም ክሳብ ዝስእን እዮም በፂሖም ዋላ እኳ ደኣ ፈለጥትና መምሃራን ናይ ደቅናን ክዓርቁና ነታ ቤትና ሰላም ክንመልሰልና ዝፀዓርዎ ውሑድ እተዘይነበረ በዓል ቤተይ ግና ባህርያቱ ከም ማዕራሪ ፈቓደኛ ኣይነበረን በዓል ቤተይ ካብ ሓዳርና ወፃኢ ቀን ጠብጠብ ምባልን ደገ ምምሳይ ካብ ዝጅምር ድሮ ክልተ ዓመትን ፈርኣን ኮይኑ እዩ ነይሩ ሓደ ምሸት መኪና ገይረ ምስተኸታተልክዎ ምስ ክልተ መሳርሕተየን ዝብለን ደቂ ኣንስትዮ ኣብ ሓደ ናይት ክለብ ፀኒሑ ናብ ሆቴል ክኣቱ ብዓይነ ይርአዮ እንተኾነ ግን ይመሓይሽ ይኸውን ኢለ ከብረ ሒዘ ስቕ ምባል መሪፀ ንሱ ግን እንተስኮነ ኢሉ ዋላ እውን ፈሊጣ እንታይ ከተምፅእ ካብ ዝብላ ተሓሳስባ ነቲ እከይ ተግባሩ ኣብ ክንዲ ዝስተረሉ ዝኽውሎን ብድፍረትን ንዕቀትን ኣብ ደገ ምስዕረቱ ክዛረበሉ ጀሚሩ ነይሩ እዩ ምሳይ ዝነበረ ርክብ ከም ቀደሙ ከምዘየለ ምስ ሓበሮም ድማ ፍርቆም ፍትሓያ ፍርቆም ድማ ናተይ ፀግዒ ብምሓዝ ደቂ ኻርአ ዝበልዎ ነይሮም እዮም ንሱ ግና በቲ ፍፁም ፍትወት ደቂ ኣንስትዮ ዓይንቱ ዘይርዎ ክውስን ኣብ ዘይክእለሉ ደረጃ በፅሐ ኣብ መወዳእታ ብከምዚ ብዙሕ ዓመታት ምስ ነበርና ግን ፍትሕ ናይ ግድን ክንፍፅም ከም ዘለና ኣብ ምርድዳእ በፃሕና ኣብታ ገዛ ኣብ ባንክን ዝነበረ ብፅሒት ብማዕረ ተመቐልና ድማ ነቲ ሓዳርና ንእለቱ በተና እያ በዓል ቤተይ ነበር እቲ ዝደልዮ ዝነበረ ስለ ዝረኸበ ድማ እንዳሃለለ ናብተን ከም ቅያር ሒዝወን ዝነበረ ደቂ ኣንስትዮ እዩ ከይዱ ከም ውፅኢቱ ድማ ኣብ ሓፂር ግዜ ካልእ ዓርኪ ሓዘ ኣብ ሓዳር ኣቲኻ ምፍታሕ ከመይ ምዃኑን ኣፀቢቑ ስለ ዝርድኦን ተቐላጢፉ ክምርዖ
ناب حدر كأتو أي وسنان نتاد حيرو زمطع عركون بزوح كي تقدسه نابي كي تبلا بمبال مسكال اكوات كم زجمر كم رد اي وسيديو نيرا دحر فتحناون تخونا بدك اي مسؤوس لزر رخب كابزرار بقون دقاو ملكو عم بزوح عم بيبا ازمن لس نيرا دحيرا بزقبر كوان مسنع ترما عبلع لتا حدا شاف قريتو كان تبتب كم زجمر بتحكوو نعا افاو تيو مسكال جمير اكبلا كم زي كلات بيغي فلت اي اصراتو تخطاتي الكا كساب زي بتحكايو بحصوت ملحسكا كم اتعد في زقبركا مسكني تفك قريتو قن توتسع كم زلا دحر مفلاطي مس بزحات فلتو كزرار بيوسينا قالي ام زمل كتكيك ونن افك حز كبلونن كلو وحداد دما اتياتو زلا كتفلت كابت مرزام كدحنا زكا على انك زعر كم زلاني مخروم هيبو مني ولكوا بترقاقامي نتاف قريتو كابتي متاوديا كوتا اي يمكر تنبركو سقوم توسيدة كي نقرا قنزو خوانن عايزي ترد ان نقر عقتني مسبع البيتين برنا بيت فرديك انما مبصحنا نعيس رعمت هزا اكل زد تبا اسنان زد تقراج انانينا نيرنا نسو نتزلو ومستيراتن قدلتاتن شفافينو فكار حلاي بلحيو كخون الكازفتن سبح دار كلنا ابحاد اقات امي عمت ودنا كنخبر ابزبالنا لودما ترتاري تاتي بمر اي مسكال موطا كمز جمرا نقراني ولاكوا قدي مسال لي بتيحيو ينبر نتاتس ام بالكبل سمعتاتي كبيرة كم سبي حقوست مسيلك قرب فتن دحرت تصنبل بتقداي بزح تاع تعزبلنا كوتخنا زخونه زمص قالو طقن اينبران اتفصامي حجي دروك لطعمت غيرو لو نتا افقاريتو زلا سارا زلو وغيزيو كبرن فقرن اب منقصقاساتو كعزبك الي سارا حدا ولار كبكال سبع ايز ولدت كوتخنت ازيان فعتن طنكار ادكت كون حجي زوايو ودا نبعل بيتي بصبق عيني يزري اونيرو ودي ون سارا بتمساسالي سلازو خونه دما اي انا كابر كبوم وطايك خير كمز جمرة كنقراز دلخو انتخونا قنب من قاري ركبوم كي بتنم اتون قلعو كي قدو يفرح بدخال دم حاسوت نيبع البيتين مو ألا نصارا كالساقيا اي فقدن انتاي كمز قبرت في اني امان قوت غرقاركم بناتي يرداد افقرا وزمدنا تتحك انيان قنع انكخونا اللو بهاليتي افقاريا يليز حاسكو سب كلتا تقوتا كتساوت انكلو زنقرن نسب ترقيبة كفلت انسو قمتي كان موصار دحرامي بالكون قلا قلا سبات قن ابتي زمدنا انتاي كايدا اللو بزي قدس فقرا وقو عزو انكاقصو لي امزمارتو تعنا اتزلو ومزمدنا اب قمت زي اتو بزحاس لازخونو دم موسان سانكو ولا ونسارا ابركبون بمئتاوي كانيات اللي يائلا كتحاسب تغلس لازخونت مرباتي بخمي من قدي كمز فتصمو حربت بلني اب كبابي خاب بدو لنها اللو دما نسخادك اسكا كتحدر قبو اسلا زي كونه قلا نقر كبال حد كمز اللم نترداكو اتزقرن دما مستامساي اب حدار كلو زرخباز نبرقوال نستيتي دقيمو اب لعلى ساراي فتصمو مهلاويو مس بعال بيتا ترخيبه اب استزار رب كلون بعال بيتي نبرن بعال تبيتون اب حد ما حبراو اقات امي كمز تعدمون دحرتي اقات امي درار كمز بالعوني تزفتصم اب مكينا كمز فتصموني نقيروني انن سارن زمل ارسنا نغير تحاليو كلتينا انستي ادو قلعوكينا نحد ملكو اغنكا حساون متالن سب افقيرنا استبدلنا مخنايو اتفللي نسا ابتصلمات مسو انا غن كابتصلام تغلاغيل بمخاني طرايو انا بلك از فلطو كونت خونكو سارا غن زتقم سم مسيل وقت تصقعتو زلا كم زرد عندما نا غزي نغير طرايو نت غداي كفتحو زخل معرخ ندي تعشى عويرا خمز صن حدما غزي ساقما باعلو مسمت ساقما هراس لزخل كساب حجي كي نقر كوه ساقما بالمري تسالخو حالايت كويني دي ويس مستيراتنا يتقداي سب عيينة برمع وقارس لزيك عالكي اي رد انني زلوم انتخو نقنتا كما يتوطع زلا سب قوال سب كادحنا كقبرو زقب ان نقر مهلاون زي مهلاون قن كفلت بطعمي اتشقيرا زقبرو زي مفلات ايدم مايو ساقك بالقديدو نزلو كساب حجي فقورة تراي بمهلاون بزوح قوتاوي تغمتات كم زلوو يرد اي مغنيتو سخوان استفرارموو ني حدار وعل سلزي اللا كوينو قن دحر قربا وارح ناب حاد قزاني متقرنا في مدب سلزلووم كتفلت كم زلوو اي زبز حسب زز زارب النزلو انا كن كم ناي قدم سبيتو متن مستيراتو حيزه سقن تايله اتيني حجينا غيره فليطا دحراي بعلا فليط ازمن صعبين كاب حد حد زي حيش لزغبرو كنغراك وسن طاي كم زلني امس نفسي قال ات يزلخو وش طايون اتون قل اوكي بتاتونيلو نتي كم سدراز صبيم زلو صل ما تخفلت كخونو اي فتوون زلو سلازي كابتن سوك تصاوت لاندر اخوز حلف غزي كاب حوي ادحنيا تحلفو من قر هيوت كبل سلازخل تغلط يفز قبر كقبر
ኣምላኽ ክሕግዘኒ ጸሎት ዝገብር ንሓሳበይ ዘይቅበሉ ብዙሓት ሰባት ከጋጥሙ ዝኽእሉ እኳ እንትኾኑ ማዕረ ማዕረ ሳራ መቕንዘወይ ግን ሰብ ከብለኒ ዝኽእል ብምዃኑ በቶም ውሳኔታተይ ብዙሕ ስክፍታ ኣይክህልወንን እዩ ነቲ ዝወስደ ስጉምቲ ሳራ ብፅቡቅ ጎኑ ክትሪኦ ድማ ዝከኣለኒ ክፅዕር ከም ዘለኒ እዩ ንነብሰይ ኣእሚንያ ዘለኹ እንተቲ ደቂ ኣንስትዮ ከም ኣቕሓ ሓሲቡ ምስ ድላዩ ድላዩ ዝገብር ዘሎ በዓል ቤተይ ነበር ግን ምስ ሳራ ኮይና ኣብ ቅድሚ ሕጊ ኣቕሪብና ዝኾነት ጓል ኣንስተይቲ ከታለል ከም ዘይክእልን ፎቅ ከም ዝበሃልን ክንገብር እዩ መደበይ ብምባል በዓል ቤት እቲ ሰብ ኣሸጊሩ ዘሎ ሰብኣይ ሓሳባታት ድምድም ዝኸበርኩም ተኸታተልቲ ዛራ ፈልጠት ንሎሚ ሒዝናዮ ዝቐረብና መደብ እዚ እዩ ነይሩ በቲ ዘቕረብናዮ መደብ ዓጊብኩም ተዘናጊዕኩምን ተማሂርኩምን ክትኮኑ ተስፋ እንዳገበርና ብዛዕባ መደባትና ዘለኩም ርእቶ ይኹን ንቐፌታ ኣብቲ ናይ ኮመንት ቦታ ክትፅሕፉልና ነተሓሳስብ እቲ ዝቕፅል መደባትና ኣብ ሰዓቱ ክበፅሓኩም ድማ ሳብስክራይብ ሼር ምግባር ኣይትረስዑ እንዳበልና ብምክትታልኩም ኣዝና ኢና ነመስግን ኣብ ቀጻሊ ብካልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላምን ጥዕናን ንኹልኹም